غنهضروا شويه دابا على لا فريكونس. كما شفنا لا فريكونس سي كوا لا فريكونس؟ دونك لا فريكونس شنو هي؟ عندنا لا فريكونس وعندنا اوسي لا فريكونس كومولي. دونك غادي ناخدو اون سيري ستاتيستيك. ها هي مثلا ناخدو فيها لا نوت، ناخدو فيها ليفيكتيف، داكوغ. اي جو كالكول هنايا لو je calcule هنايا la fréquence, d'accord, et la fréquence cumulée. Très bien. نقول مثلا عندي لا نوت الأولى، عندي je sais pas، عندي لا نوت مثلا 12 كاينين 3 personnes، 14 كاينين 2 personnes، 15 كاينين 3 personnes، 16 كاينة une seule personne، et مثلا فوالا مثلا 19 مثلا كاينين 2 personnes. supposons مثلا عندي et je veux calculer la fréquence, d'accord. بغينا نحسبوا la fréquence ديال هاد la série statistique. donc pour calculer la fréquence كندير واحد الحاجه هي الاولى، c'est que normalement كيخصنا نمشيو نحسبوا l'effectif cumulé. شنو هو l'effectif cumulé ولا le nombre total؟ donc c'est هما 3 plus 3 6 plus 2 8 plus 2 donc 10 plus 1 donc c'est 11. donc هاد la série statistique شحال فيها 11 لواحد، فيها 11 personnes، d'accord. بغينا نعرفوا لا فريكونس ديال هاد لي بيرسون هادو، داكوغ. pour calculer la fréquence c'est l'effectif، donc هي هاد 3 l'effectif على l'effectif total، d'accord. donc على l'effectif total sur 11 وغادي نحسبها هنايا ونشوف شحال هنايا غتعطينا سي 2 sur l'effectif total اللي هو 11، وهنايا غادي تعطينا دونك سي 3 على 11، هنايا 1 sur 11 وهنايا 2 sur 11. فوالا دونك هكا كنكون حسبت لا فريكونس توتال. غير شنو هو الفرق هنايا؟ بوغ يعني باش نكتبها لا فريكونس سي كنعطيها باش كنعطيها بورسونتاج بحال هكا، داكوغ. دونك اون فوا كنقسم 3 على 11 جو لا مولتيبلي باغ 100، حتى هذا جو لا مولتيبلي باغ 100، هنايا فوا 100 وهنايا فوا 100 وهنايا فوا 100 باش كنلقى دي فريكونس، داكوغ. دونك فوالا هكا كنلقاو لي فريكونس كنحسبوهم، اي ابخي كنحسبو لي فريكونس كومولي. شنو هي لا فريكونس كومولي؟ هاد الاولى هي هاد لا فريكونس، سي اون لا كالكول، essayons de la calculer مثلا 3 sur 11 دونك هي 9%، داكوغ. دونك هنايا تلقاو 18%، هنايا 9% وهنايا 18%. Bien sûr كاينه عندي هنايا لا فيرغول، داكوغ، كاينه عندي لا فيرغول ان تي بو. ce qui va me donner هنايا إلا بغينا نجمعو هاد le cumul ولا نديرو la fréquence cumulée. donc pour parler de la fréquence, c'est la fréquence cumulée. C'est quoi la fréquence cumulée? C'est il y a 27%. وهنايا c'est 18. donc cumulé c'est كنجمع. donc 18 plus 27%. ونشوف شحال غتعطيني. هنايا سي دونك هادشي اللي لقيت هنايا بلس 27%، c'est-à-dire 18% plus 27% plus هاد لو 27%، داكوغ. et ainsi de suite كنجمع في لا ديرنيير هنايا دايما خصني نلقى 100%، داكوغ. دونك في لا فريكونس كيمولي فاش نجمع خصني نلقى في المية 100%، حيت 11 كتمثل ليا 100%، داكوغ. donc et comme ça qu'on calcule les fréquences. On va faire un autre exercice. Donc passons maintenant le mode, d'accord. On appelle mode d'une série, donc la mode, le mode, donc d'une série statistique. C'est une valeur du caractère dont l'effectif associé est le plus grand. Et il donc on a un exemple. Et là, on a une série statistique, d'accord. Je n'ai le mode. هو la valeur du caractère. فين هو الكاركتير؟ ها هو الكاركتير. لو كاركتير هو ديك الميزه اللي كنديروا لها لي ستاتيستيك، وهذا كيتسمى ليفيكتيف، داكوغ. دونك لا فالور دو كاركتير يعني لو مود فين غنلقاو هنايا وحده من هاد لي فالور. شنو خص يكون عند هذيك لي فالور؟ خص يكون عندها ليفيكتيف اسوسيي، خص يكون ليفيكتيف ديالها اي لو بلو
le plus grand. نشوفوا شنو هو l'effectif هنايا le plus grand. L'effectif le plus grand هو 3. D'accord? إذا le mode ديال هاد la série هادي, donc le mode ديال la série هو هذا. D'accord? هي 80. هنايا طلب مني في l'exemple قال لي tracer le diagramme en bâton de cette série. Donc pour tracer le diagramme en bâton, donc شنو غادي نديرو هنايا؟ غادي نديرو c'est le caractère اللي هو la vitesse. Voilà la vitesse. وهنايا on va faire هنايا l'effectif. L'effectif كيمشي ليا من علاش كيمشي ليا من l'effectif كيمشي ليا donc 2 voilà 2 donc 2 3 maximum تيمشي ليا l'effectif 3 d'accord maximum 3 donc غادي نقول انا هذه c'est 1 وهذه 2 وهذه 3 et je trace donc pour la vitesse 70 هيا je suppose هذه هي 70 هذه 72 74 هاد 75 خصها تجي صغيرة هنايا 78 تجي بعيدة عليهم شوية 80 سي بريسك تبقى بحال هكا et 83 بعيدة شي شوية بحال هكا 83 donc pour 60 on a شحال on a 2 le diagramme à bâton donc هنايا pour 60 on a 2 donc qu'est-ce qu'on fait هنايا غادي نهبطو لو باطون ديالنا باردون donc غادي نهبطو لو باطون بحال هكا d'accord واحد لاسية تجي هابطة بحال هكا. Pour 72, on a 1. Donc pour 72, allez, pour 72, on a 1. Pour 74, pour 74, on a 2. Donc pour 74, on a 2. Le bâton d'Yali. Et pour 75, pour 75, on a 2. Pour 75, il y a 75. Donc voilà, 75, on a 2. D'accord? Pour 78, on a 1. Donc 78, voilà. 78, on a 1, le bâton de 1. Pour 80, on a 3. Donc on a 3, voilà 3. Et pour 83, on a 1. Pour 83, on a 1. Et bien sûr, cette belle la valeur la plus grande, donc le mode 3. Donc le mode est 80. D'accord? هذا هو le mode ديال la série statistique. Donc j'espère انكم تكون فاهمين مفهوم مزيان le mode شنو هو c'est le caractère donc c'est le caractère اللي عنده شنو c'est le caractère اللي عنده اكبر effectif. Donc voyons voir في هذا لو طابلو هذا نحاولوا نقلبوا على لو مود. قلنا شنو هو لو مود c'est le caractère يعني غادي يكون هنايا donc هذا هو لو caractère غادي يكون هنايا غنقلبوا عليه هنايا في هذا la première ligne اللي عنده شنو اللي عنده la plus grande valeur اللي عنده l'effectif ديالو عنده فيها la plus grande valeur donc شوفوا l'effectif هنايا شنو هي la plus grande valeur كتبان ليا 6 d'accord مي كتبان ليا ان عندي هنايا جوج ديال لي 6 très bien donc هنايا est-ce que le mode de cette série statistique واش هو 12 ولا هو 15 En fait, une série statistique, il peut avoir deux modes. D'accord? Donc, la série a deux modes. D'accord? Donc, les modes, donc, juge de la série statistique, huma 12 et 15. Donc, la série a deux modes. D'accord? Donc, c'est possible. Comme remarque, on a une série statistique qui a plusieurs modes. Passons maintenant à la moyenne. C'est quoi la moyenne? La moyenne, ou là, le motawassit, d'accord? La moyenne. Par exemple, supposons Ahmed a eu en mathématiques, donc Ahmed, les maths, عنده les notes suivantes. في الطورة الأولى مثلا جاب 10, 14, 18,5. La moyenne de ces notes, إلا بغينا نحسبوا la moyenne de ces notes شنو كنديروا la somme ديال هاد les trois notes sur مقسومة على 3. D'accord, هكا باش كنحسبوا لا نوت ديال النقط ديالنا داكور دونك 10 plus 14 plus 18 et demi sur 3 اللي غتعطينا في لا موين ديالو جينيرال
14,3 d'accord. هذه لا موين اللي مولفين كنحسبوا عاديه لا موين ديال 3 ديال لي نوت مثلا. دابا رانا بغينا لا موين ديال اون سيري ستاتيستيك. دونك لا موين ديال اون سيري ستاتيستيك سي ان بو كومبليكي على لا موين ديال يعني العاديه اللي كنحسبوا ديال لي نوت. دونك باش نحسب لا موين ديال يعني بغينا نحسبوا هنايا لي طاي، هنايا لا طاي موين ديال هاد ليفيكتيف هذا داكوغ. هادو مثلا شنو هما؟ هادو سو سون دي جوور، هادو الجوور ديال واحد ليكيب. بغينا نعرفوا متوسط الاعمار ديال هذيك ليكيب، شحال لا موين ديال هذيك ليكيب داكوغ. دونك بوغ سوسي باش نحسبوا لا موين اشنو كنديروا؟ سي ليفيكتيف، كناخذوا ليفيكتيف فوا لو كاركتير. دونك كل ايفيكتيف كنضربو في الكاركتير ديالو بلس كل ايفيكتيف في الكاركتير ديالو بلس بلس بلس، وفي الاخر كنقسم على ليفيكتيف توتال. بمعنى الا بغينا نحسبوا لا موين ديال هاد لا سيري ستاتيستيك، شحال عندي اللي عندهم متر و70 جوج، دونك غادي نشد جوج نضربها في متر و70 داكوغ. دونك لا موين ها هي نديرو لها بحال هكا، دونك عندي جوج في متر و70 بلس شحال اللي عند فيهم متر و72 5 ديال لي جوار، دونك بلس 5 جوار فوا متر و75 بلس شحال اللي عندهم 75 متر و75 دونك هنا باردون هادو متر و72 بلس ان سول جوار اللي عنده 1 متر 75 ان سول جوار اللي عنده 1 متر 75 اللي عنده 1 متر 80 هما دو جوار بلس 2 فوا 1 متر 80 داكوغ. مازال خصني نزيد شي حاجه ياك بلس هيا غنزيدها هنايا بلس شنو بلس ان جوار اللي عنده 1 متر 98 داكوغ sur l'effectif total. Donc l'effectif total شنو هو؟ غادي ناخذ شحال عندي 2 joueurs plus 5 c'est 7 donc 2 plus 5 c'est 7 7 plus 1 8 8 plus 2 10 10 plus 1 donc 11 donc voilà الا جينا هنايا شحال عطاني 11 joueurs. هذا هو l'effectif total sur 11 ونمشي نحسب هاد القيمه هادي، نحسب هاد العدد هذا هو اللي غادي نلقاو هو لا موين ديال لا سيري ستاتيستيك ديالي داكوغ. دونك سي فو كالكولي هنايا كتلقاو تقريبا بريسك شي متر فاصله 76 داكوغ دونك بريسك 1 متر فيرغول 76 دونك هكا غادي تكونوا حسبتوا لا موين ديال هاد لا سيري ستاتيستيك داكوغ. دونك جيسبر انكم تكونوا ضبطتوا هاد لا سيري ستاتيستيك